السلام عليڪم ورحمة الله وبرڪاته اميد ته توهان خوش هوندؤ الله توهان کي صحت ڏي الله توهان جي بيماري دور ڪري توهان جو اولاد الله پاڪ صالح ڪري ۽ الله تعالي توهان کي سمجهه ڏي ته هي جيڪو قرآن هينئر مان معنائون ڪيان ٿو ۽ حديث ٻڌن توهان کي وقت ٽائيم ملي ته توهان توجه سان هن کي ٻڌو. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي علي رسوله الڪريم اما بعد رب سائين سورة الهود جي آيت نمبر ڇهين ۾ چئي ٿو وما من دابة في الارض چئي ٿو هن چئي ٿو ته ڏسو نه الله سائين هن دنيا ۾ اربين اربين ڪيڙا مڪوڙا ٺاهيا آهن لکين ڪروڙين جانور ٺاهيا اٿس لکين ڪروڙين پکي ٺاهيا اٿس ليڪن ان رحمان رحيم فيصلو ڪيو ته توکي جيڪي تون ٻڌو ويٺا ته مان هنن کي ڪيڙو نه ڪيان، جانور نه ڪيان پر انهن کي انسان ڪيان. پهرين ته انهي تي الله جو ٿورو مڃو نه. چئو الحمدلله ته توهان کي عزت وارو شان وارو ڪيو اٿئي، ٻن ٽنگن تي هلو ٿا، پهرين ته الله جو توهان جي مٿان پهريون ته فضل اهو آهي، پوء توهان مڃو يا نه مڃو. هاڻي جيڪي شيون الله چئي ٿو مان سڄي دنيا ۾ جيڪي شيون پيدا ڪيون آهن انهن جي رزق جو بندوبست مان ٿو ڪيان. قرآن ٻڌو وما من دابة في الارض ڪا به ساهه واري شيء، چرندڙ شيء، بي جان شيء، پر ساهه واري شيء ۾ وڻ به ساهه وارا آهن، ڇو ساهه کڻن ٿا، آڪسيجن کڻن ٿا، کاڌو کائن ٿا ته وما من دابة في الارض ڪو به چرندڙ پرندڙ هن زمين تي الا علي الله رزقها ان جي روزي الله تي ان جو الله ان جو ان الله ان جي روزي جو بندوبست الله ڪيو آهي. ويعلم مستقرها مستودعها ۽ اهو رزق ڪٿان ايندو، ڪٿي رهي ٿو، ان جي رهڻ جي جاء، ان ان جي کاڌي جو اسٽوريج ڪٿي آ، ڪل في ڪتاب مبين سڀ الله جي رڪارڊ ۾ آهن ۽ الله ان جو بندوبست ڪيو آ. تنهن جي ڪري في السماء رزقڪم توهان جو رزق آسمان مان ٿو اچي، رشوت مان ڪونه ايندو، حرام مان ڪونه ٿو اچيو. توهان جو رزق آهي جيڪو توهان کائي هضم ڪيو، ڪپڙا پائي چوڙيو يا الله ري موڪليو، انهيء کان علاوه وارثن جو آهي يا ٺڳن جو آهي چورن توهان جي پراپرٽي اهو کڻي ويندا ۽ جيڪي توهان جا اڪائونٽ ۾ پيسا رکن ويا. هو الذي خلق السماوات والارض في سته ايام الله آهي جنهن زمين آسمان کي ڇهن پيريڊس ۾ پيدا ڪيو، ٺاهيو. وڪان عرشه علي الماء ۽ الله سائينء جو جيڪو عرش هو پاڻيء تي هو، ليبلوڪم هي توهان کي هن دنيا ۾ انهيء لاء موڪليو اٿئين، ڪيڙو مڪوڙو ڪري نه، پهاڙ ۽ وڻ ڪري نه، انسان ڪري، ليبلوڪم ته توهان کي پرکي، ايڪم احسن عملا ته توهان عمل ڪهڙا ٿا ڪيو، چڱا عمل ڪيو ٿا نه ٿا، انهيء لاء اسان کي پيدا ڪيو اٿس، وما خلقت الجن والانس الا ليعبدون ته منهنجي تعريف ڪن. ولئن قلت انڪم لمبعوثون من بعد الموت هاڻي جيڪڏهن ڪنهن کي چئبو ته بابا مرڻ کان پوء توهان کي وري زندگي ملندي ته ليقولن الذين ڪفروا ان هذا الا سحر مبين ته جيڪي يقين نٿا ڪن الله جي ڳالهه نٿا ٻڌن يا الله کي مڃين ئي ڪون ٿا ڳالهه ساڳي آ جيڪو الله جي ڳالهه نٿو ٻڌي اهو به ساڳي ڳالهه آ ته ڇا چوندا، ان هذا الا سحر مبين، چي وري جادوء جي ڳالهيون ٿا ڪيو، ڪير مرڻ کان پوء اٿندو؟ وري جيڪڏهن ڪنهن کي عذاب اچي ٿو وڃي يا عذاب اچي ٿو، وري الله ڍير ٿو ڏئي ته ان ڍير تي به چڙ ٿا ڪن. ولئن اخرنا عنهم العذاب الي امة جيڪڏهن ڪنهن مقرر مدت تائين کان عذاب کڻي هٽايون ته ضرور چوندا ته ان کي ڪنهن جهليو آهي. الا يوم تاتيهم پر جڏهن اصلي عذاب ايندو، ليس مصروفا عنهم ته ان کان ٽرندو ڪونه، وحاق بهم ۽ انهن کي چنبڙي ويندو، ما ڪانوا به يستهزئون جنهن تي ٽوڪون ڪندا ته ڪهڙو عذاب ايندو نه عذاب ڪينسر به ٿي سگهي ٿي، بيماري ٿي سگهي ٿي، ٽي بي وٺي وڃيو، ڇٽڻ جو ڪو آسرو نه هجي، کائو ته هضم نه ٿئي، پيشاب رڪجي وڃي، گهڻيون شيون ٿي سگهن ٿيون. ولئن اذقنا الانسان منا رحمة جڏهن مان انسان کي ڪا ٻاجهه چکايون ٿا، سک ڏيون ٿا، ثم نزعناها منه پوء اها مان وري واپس ڦريان ٿو، انه ليئوس ڪفور ته نااميد ۽ بي شڪرو ٿي ٿو پئي. ولئن اذقناه نعماء بعد ضراء وري جيڪڏهن ان کي ڏک پهچڻ کان پوء سک پهچايون ٿا ته لازماً اهو بدمعاش ماڻهو چوندو ته مون کان ته ڏک هليا ويا ۽ ڏاڍو وري وڏائي شروع ڪندو ها بابا تڪليف خطا هاڻي مان لهي آ منهنجي ائين نه چوندو الله تعاليٰ جو شڪر آ باقي ڪير صحيح آهن؟ الا الذين صبروا جن مڙس ماڻهو ٿي دنيا کي منهن ڏين ٿا، صبر ڪن ٿا، وعملوا الصالحات ۽ نيڪ ڪم ڪن ٿا، چڱا ڪم ڪن ٿا، اولئڪ لهم مغفرة و اجر ڪبير ته انهن جي لاء بخشش ۽ وڏو اجر آهي. هي حديث شريف ٻڌائي تمام ته رسول الله صلي الله عليه وسلم فرمائي ٿو ته مومن آدمي کا به عجيب حال هي ڪه اس ڪي هر حال ۾ خير ئي خير هي يه بات ڪسي ڪو حاصل نهين سواء اس مومن آدمي اگر اس ڪي تڪليف به پهنچتي هي تو اس ني شڪر ڪيا تو اس ڪي لئي اس ۾ به ثواب هي اگر اس ڪو ڪوئي نقصان پهنچا تو اس ني صبر ڪيا تو اس ۾ به ان جو ثواب آ تنهن جي ڪري الله فرمائي ٿو ته توهان ۾ هڪڙا ماڻهو آهن جيڪي وٺ وٺان وٺ وٺان ڏوڪڙ پيسا ڪروڙ 5 ڪروڙ 10 ڪروڙ من ڪان يريد الحيات الدنيا پوء جيڪو اهڙو ماڻهو آهي جيڪو چئي ٿو بس هتي مون کي کپي ڏوڪڙ کپن رشوت حرام ٻنين تي قبضا سڀ ڪجهه ڪري ونوف عليهم اعمالهم فيها ته اسان انهي کي به ڍر ڏيون ٿا ته ڀلي گڏ ڪري وهم فيها لا يبخسون انهي ۾ اسان گهٽ ڪونه ٿا ڪيون هن جو ٺڳي چوريء ۾ جيڪو گڏ ڪري ٿو ٿيون ٿو پئسن جي ڪري اتي اسين هٿ وجهي ڇڪيونس ڪونه ٿا ڇڏيونس ٿا پر اولئک ليس لهم في الاخرة الا النار پر اهڙن ماڻهن جي لاء آخرت ۾ جهنم کان سواء ٻي ڪا شيء ڪانهي، وحبط ما صنعوا ۽ جيڪي هن دنيا ۾ مال ڪمايو سو چٽ ٿي ويندو معنيٰ ڇڏي هليا ويندا، وباطل ما ڪانوا يعملون جيڪي ڪمائيندا سو سڄو باطل ۽ ڪوڙ شيء. شاهه لطيف انهيء لاء ٿو چوي ته هن هي جيڪو مال تون ڇڏي ويندين. شاهه لطيف چئي ٿو فاني ۽ فاني دنيا دم نه هيڪڙو. هي جيڪو وقت تنهنجو ائين گذري ويندو ڄڻ هڪڙو لمحو گذري ويو. هي جيڪي هينئر 60 70 سال جا ٿيا آهن ائين ٿا لڳن مان ڪلهه جا مان 1951 ۾ ڄائو آهيان مان ائين ٿو سمجهي ته مان هاڻي ڄائو آهيان. چئي ٿو فاني نه فاني دنيا دم نه هيڪڙو لٽي لوڙهه لتن سين جوڙيندئي جاني تنهنجا پٽ تنهنجا پوٽا جڏهن مرندين ته قبر ۾ اندر وجهي مٿي مٽي جڏهن وجهندا ته انهن کي پنهنجي پيرن سان لتاڙيندا. ڪوڏر ۽ ڪاني آهي سر سڀ ڪنهن ڪوڏر جيڪا قبر کوٽريندي، ڪاني جيڪو تنهنجو جنازي جي جيڪا قد ماپيندا ته کوٽرائي ڪيتري ڪيون، سر سڀ ڪنهن جي سر آ. هي دنيا فاني آ ۽ اهي جن جي ڪري تون رشوتون کائين ٿو، اهي ئي تنهنجي مٿان پير ڏئي توکي پوريندا، مٽيء کان لتاڙيندا. ومن اظلم ممن افترا علي الله ڪذبا باقي الله تي ڪوڙ ٿا ٺاهن اهي ٺڳيون ٿا ڪن مئلن کان گهرو هيئن ڪيو هيئن ڪيو ته پوء الله ٿو فرمائي ته انهيء کان وڌيڪ ظالم ڪير آهي جيڪو الله تي ڪوڙ هڻي يا ته حديث ڏيکارين يا قرآن مان ڏيکارين ته اهو ڪم ٿئي ٿو. اولئک يردون علي ربهم پوء اهي ئي ماڻهو ٺڳ جيڪي گمراهه ڪن ٿا پيتين ڀرڻ لاء الله فرمائي ٿو جڏهن الله جي آڏو پيش ڪيا ويندا ته يقول اشهاد هؤلاء ته انهن جا جيڪي شاهد فرشتا جن وٽ انهن جا اڪائونٽ هوندا، رڪارڊ هوندو، اهي چوندا، الذين ڪذبوا علي ربهم ته جن الله تي اهو ڪوڙ هنيو، الا لعنت الله علي الظالمين اهڙن تي الله جي لعنت به سزا آهي هڪڙي قسم جي، اها به جهنم ۾ هڪڙو ڊپارٽمينٽ آهي جيڪا اها خاص سزا ملندي. حديث شريف ۾ اچي ٿو ته رسول الله فرمايو ته الله تعالي ظالمن کي مهلت ڏيندو آهي مگر جب ان ڪي گرفت فرماتا هي تو ڦر نهين ڇوڙتا ظالمن کي چوندو آهي ڪيو ظلم ڪيو رشوتون کائو غريبن کي قبضا ڪيو ٿاڻن ۾ ڪٽيو ماڻهن کي وڏيرن ۽ وزيرن جي چوڻ تي غريبن کي ماريو ان جي ٻنين تي قبضي ڪرائڻ ۾ مدد ڪيو پر جڏهن توهان کي پڪڙ ڪندو ته پوء ڇڏيندو ڪونه ڪير هن؟ اهي ڪهڙا ماڻهو آهن، جن جي پڪڙ جي ڳالهه ٿي هلي؟ الذين يصدون عن سبيل الله پهرين ته جيڪي الله جي رستي کان معنيٰ قرآن کي چوندا معنيٰ سان نه پڙهو اهو آهي وڏ ۾ وڏو الله جي رستي کان جهلڻ واري ماڻهوء جو ڪم ويبغونها عوجا يا وري جيڪڏهن معنيٰ ڪندا ته اندروني معنائون ڪندا عوج چئبو آهي اندروني معنيٰ کي هي معنيٰ معنيٰ حالانڪه قرآن جي سڌي مان هاڻي وچان قرآن کوليان ٿو نه ڏسو مون وٽ عربي قرآن آهي وچان ٿو کوليان هاڻي مون کي ٻڌايو مثال طور پڙهان وما تجزون الا ما ڪنتم تعملون چئي ٿو جيڪو توهان عمل ڪيو آهي صرف توهان کي اهو ئي بدلو ملندو الا عباد الله مخلصين اهي بچي ويندا جيڪي الله جا ٻانها اخلاص وارا هوندا اولئک لهم رزق معلوم انهن جي لاء رزق هوندو جيڪو معلوم هوندو فواڪه هم مڪرمون ميوا هوندا ۽ هن جي عزت ڪئي ويندي في جنات النعيم جنت ويندا جيڪي نعمت واري آهي علي سرر متقابلين ويهاڻن جي آڏو هڪ ٻئي جي سامهون ويهندا، يطاف عليهم بڪاس من معين ۽ هن جي آڏو فرشتا سرو ڪرڻ وارا جيڪي سي جيڪو جيڪو به شربت آهي اهو کڻي گهمندا. بيضاء جنهن جو رنگ اڇو هوندو، لذة شا پيئڻ ۾ ڏاڍو مزو ايندو انهن کي. لا فيها غول ولا هم عنها ينزفون ۽ ان ۾ نشو نه هوندو جو چريا ٿين. هاڻي هي معنيٰ آهي سڌي سئين. هاڻي انهيء جي ڪن ٿا اندروني معنيٰ. حالانڪه ان اندروني ڪهڙي ضرورت آهي؟ ته چئي ٿو الذين يصدون عن سبيل الله ڪنهن کي الله سائين جيڪا پويان ڳالهه ٿو ڪري ته چئي ٿو ته اهي جيڪي الله جي رستي کان روڪڻ آ معنيٰ معنيٰ نه ڪيو. پوء يبغون عوجا جي وري ان جي اندروني معنائون ڪندا. وهم بالآخرة ڪافرون اصل ۾ اهي آخرت کي مڃن ئي ڪونه ٿا ته ڪو حساب ڏيڻو آهي نه ته اهڙي اهڙي جسارت ڪن ماڻهن کي چون ته توهان قرآن نه پڙهو معنيٰ سان اهو اهو ڪري سگهي ٿو وات مان اهڙو ماڻهو هڪڙي ڳالهه جڏهن ڪي اهو ترجما عالمن ڪيا آهن اولئک لم يڪونوا معجزين في الارض چي ته اهي الله کي ٿڪائڻ وارا نه آهن يا الله کي عاجز ڪرڻ وارا نه آهن وما ڪان لهم من دون الله من اولياء الله کان سواء جا ٻيو ڪو مددگار نه آهن يضاعف لهم العذاب انهن ڪمن ڪرڻ جي ڪري الله هنن جو عذاب ٻيڻو ڪندو وما ڪانوا يستطيعون السمع وما ڪانوا يبصرون جو هن اهڙي قرآن کي ٻڌي به نه سگهيا ۽ نه ٿي ڏٺائون تنهن جي ڪري اولئک الذين خسروا انفسهم ۽ اهي ئي آهن جن جي پاڻ کي نقصان ڏنو، ڇيهو ڏنو، ضل عنهم ما ڪانوا يفترون ۽ جيڪي ڪوڙ ٺاهيندا اهو هٿن مان نڪري ويندن. ڪوڙ آهن نه ڪوڙ ڪوڙ آ. لا جرم انهم في الاخرة هم الاخسرون بيشڪ اهي ماڻهو ضرور آخري ۾ نقصان وارا ٿيندا. ان الذين آمنوا وعملوا الصالحات بيشڪ جن ايمان آندا چڱا عمل ڪيا، واخبتوا ۽ پنهنجي پالڻهار ڏانهن موٽيا، الي ربهم، اولئک اصحاب الجنت، اهي جنتي آهن، هم فيها خالدين، هميشه رهندا. چئي ٿو ته هن دنيا ۾ ماڻهو ٻن حصن ۾ ورهائجي ويا آهن، مثل الفريقين، ان ٻن ٽن جو مثال ڪالاعميٰ والاصم، ته هڪڙو هڪڙو معنيٰ بلڪل ٻوڙو آ، انڌو آ ۽ ٻوڙو آ. هڪڙو انڌو ٻوڙو، انڌو معنيٰ ڏسي ويٺو تڏهن به سمجهي ڪونه ٿو ڇا آهي. اصم معنيٰ ٻوڙو آ جيڪڏهن ڪير ٻيو ٿو ٻڌائي تڏهن به نٿو ٻڌي. گانا ٻڌندو، فلاڻيون ٻڌندو پر نه ڪندو. ۽ ٻيو وري آ بصير و سميع، اکين سان الله جي اها ڳالهه ڏسي ٿو جنهن جي لاء اکيون ڏنيون اٿئي. سميع اها ڳالهه ٻڌي ٿو جيڪا اسان کي الله ڪن ڏنا آهن ته الله جي ڳالهه ٻڌون. پوء چئي ٿو ته اهي ٻئي گروپ هل يستويان مثلا ڇا اهي ٻئي برابر آهن؟ اهي ٻئي ماڻهو برابر آهن؟ هڪڙو جانور آ، هڪڙو انسان آ. تان مينهن کي چئو ادي مينهن ڪاڏي ٿي وڃين خوش آهين انڊرسٽينڊ ڪندي ته اهي انسان جيڪو قرآن کي نٿو ٻڌي الله جي رسول کي نٿو ٻڌي معنيٰ پوء به ڇا ٿو ٻڌي پوء ته معنيٰ جانور جون ڳالهيون ٿو ٻڌي افلا تذڪرون پوء نصيحت وٺو الله چئي ٿو اها ڳالهه جيڪڏهن سمجهه ۾ نصيحت وٺو ها الذين آتيناهم الڪتاب يتلون حق تلاوت چئي ٿو جن کي اسين قرآن ڏنو آهي تلاوت ڪن ٿا پر تلاوت ٺلهي ناهي ڪرڻي ان جو هڪڙو حق آهي تلاوت جو جيئن توهان کي ٻڌايو هڪڙي آيت قرآن جي معنيٰ سان پڙهڻ جو ثواب سڄي قرآن جي بنا سمجهي تلاوت ڪرڻ کان وڌيڪ ثواب آهي ته تلاوت جو حق ڇا نڪتو ته جيڪو پڙهو ٿا سمجهو ته مان ڇا ٿو پڙهان ۽ مثال طور مان وچان قرآن شريف کوليان ٿو قالت رسلهم افي الله شڪ فاطر السماوات والارض هاڻي مان معنيٰ هاڻي مان پڙهي ويس هاڻي ڇا ٿيو توهان کي ڪجهه نه جيستائين مان معنيٰ ٻڌايان چئي ٿو ته الله جي رسول انهن کي اهو ٻڌايو ته جنهن زمين آسمان کي پيدا ڪيو آهي ڇا انهيء جي پيدا ان ان الله ۾ توهان کي شڪ آهي جڏهن ڪي اهو توهان کي رستو ٿو ڏيکاري توهان کي ٻڌائي ٿو ۽ قرآن ڏنو اٿئين، مون کي موڪليو اٿئين ته جيئن توهان جا گناهه معاف ڪري توهان جا گناهه ۽ توهان کي ان وقت تائين زنده رکي. ته چوڻ لڳا، نه نه نبي سائين تنهنجي چوڻ تي ڪونه هلنداسين، تون اسان جهڙو ئي بشر آهين ۽ تنهنجو مقصد آهي ته جيڪو آهي اسان کي جيڪو اسان وڏن بزرگن کان اهو ڪم پئي ڪيو انهيء کان اسان کي روڪين ٿو، باقي جيڪڏهن اها ڳالهه سچ هئي ته معجزو ڏيکار. هاڻي مان توهان کي معنيٰ ٻڌائي نه، هاڻي انهيء آيت جي هڪڙي آيت جي معنيٰ ڪرڻ جو ثواب سڄي قرآن جي تلاوت ڪرڻ کان وڌيڪ آهي. تڏهن ٿو چئي ته جن کي اسان قرآن ڏنو آهي تلاوت ڪن ٿا پنهنجو حق ته ادا ڪن ۽ جيڪڏهن حق ادا ڪن ٿا ته اولئک يؤمنون پوء اهي مؤمن آهن هن قرآن جا. هاڻي مثال طور تلاوت جا حق ڪهڙا آهن؟ هي اچي ٿو پنهنجو ابو حامد غزالي احياء الدين ۾ چئي ٿو تلاوت القرآن حق تلاوت پهرين ۽ يشترڪ فيها لسان عقل قلب پهرين ته تلاوت ڪيو ته ان تلاوت ۾ زبان به توهان جي ڪم ڪري ۽ عقل به توهان جو معنيٰ سمجهو ته مان ڇا ٿو پڙهان و قلب ۽ دل ۾ ان ڳالهه کي هانڍيو به صحيح. حفظ اللسان معنيٰ قرآن زبان جو ڪم ڪهڙو آهي ته قرآن جي تلاوت ڪيو ته جيڪو سو ڪيو. حفظ العقل معنيٰ جي معنيٰ معلوم ڪيو. حفظ القلب يعني اهو تاثر دل ۾ آڻيو ته جيئن توهان ان قرآن تي عمل ڪيو. اهي ان جا حق آهن. ٻي حديث اچي ٿو زاد المعاد ۾ ڪما قال بعض السلف نزل القرآن ليعمل به چئي ٿو قرآن ته نازل ٿيو عمل جي لاء فتخذوا تلاوة عملا ۽ ماڻهن وري رڳو تلاوت کي عمل سمجهيو آهي وتا پڙها عربيء ۾ پڙهن ٻڌن سمجهن نٿا حالانڪ انهي تي به مارڪون ملن ٿيون پر اصل ته اصل شيء ان جي عمل جي آهي نه ته فتخذوا تلاوة عملا هي زاد المعاد مان ڪڍيو آهي مون تنهن جي ڪر لهذا ڪان اهل القرآن هم عالمون به و عاملون به چئي ٿو قرآن وارو انهي کي چئبو آهي جيڪو ان کي ڄاڻي به ٿو ۽ ان تي عمل به ڪري ٿو پوء چاهي ان لم يحفظوا عن ظهر القلب ته ڀلي حافظ قرآن به نه هجي يا آيت ياد به نه هجيس پر عمل ته ڪري اما من حفظه ولم يفعه پر هڪڙو حافظ ٿي ٿو وڃي سمجهي ڪونه ٿو ته مون ڇا ٿو پڙهان ولم يعمل به پوء ان تي عمل به ڪونه ڪندو فليس من اهله ته اهو قرآن وارو ناهي ان اقام حروف اقام سو چاهي تجويد اهڙي ڪري جو چٽي ڪري زير زبر جو خيال رکي تجويد ڪري ڪو فائدو ڪونهيس مان سائي وٺان ٿو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته سحري ٽائيم ۾ مان آهيان انجنيئر شفيع لاکو ڏسو دوستو هي جيڪو مان پروگرام ٺاهيو آ سلائيڊون گڏ ڪيون آهن ان تي وڏي محنت لڳي ٿي مان ته الله کي راضي ڪرڻ لاء ڪيو آ نه ڪو مان پير ٿيڻ ٿو چاهيان نه ڪو مان چاهان ٿو ته ماڻهو مون کي چون ته يار تو واهه جو ڪم ڪيو مان ته تعريف به ڪونه ٿو چاهيان ليڪن گهٽ ۾ گهٽ توهان ڪن ڏئي ٻڌو ۽ هي اپلوڊ ٿي ٿا وڃن انهن کي ياد رکو بار بار ٻڌو هي قرآن جو هڪڙو تت پيش ٿو ڪيان هاڻي جيڪا مان توهان کي زاد المعاد جي ٻڌائي ته ڪما قال بعض السلف نزل القرآن ليعمل به فتح اصطلاح ان جي هاڻي معنيٰ توهان کي ٻڌايان ٿو چئي ٿو جيزا بعض سلف نے کها قرآن اس لئي نازل هوا هي تاڪه اس پر عمل کيا جائي مگر انهون ني معنيٰ ڪن ماڻهن اس ڪي تلاوت کو عمل ڪري ڇڏيا معنيٰ بس تلاوت پيا ڪنداسين پيا پڙهنداسين ته معنيٰ بس قرآن تي عمل ٿي ويو ناهي چنانچه گذشته طبقات ۾ اهل قرآن وهي سمجهي جاتي ٿي جو قرآن شريف ڪي عالم اور عامل ٿي معنيٰ عمل ڪندا اگرچه ان ڪو زباني حفظ ڀي نه هوتا ٿا ليڪن جس شخص ني قرآن ڪو ياد ڪيا اس ڪي مطالب نه سمجهي نه ان پر عمل ڪيا تو اهل قرآن ۾ سي نهين چاهي اس ڪي حروف ڪي ڪو تير ڪي طرح دو چاهي تلاوت تجويد تجويد سان پڙهي تڏهن به ڪونهي اڳتي الله فرمائي ٿو ته نوح عليه السلام جيڪو آهي سو الله تعاليٰ چيس ته ٻيڙي ٺاهه. هاڻي سڪي ميدان ۾ ٻيڙي پيو ٺاهي، نه واهه ڀرسان، نه سمنڊ، نه ڪو درياء، ته ماڻهو ته جي ڏاڍا کلندا ها. ۽ هن جو پٽ جوان هو جيڪو پيء کي نبي ته مڃيندو، پيء جو چيم پر هاڻي اهو به پريشان هو ويچارو ڇو ته هن کي وحي ته ڪانه پئي اچي. هو نه پيو سمجهي ته هي بابو هينئر سڪي ۾ ٻيڙي پيو ٿو ٺاهي ته دوست داڙهي ضرور طعنا ته هڻندا هوندس ته اهو پاڻ پريشان هو. پوء الله تعاليٰ حڪم ڪيو ته نه هاڻي مان ايڏي ٻوڏ ٿو موڪليان جو اها ٻيڙي مٿي هلندي، تنهن جي ڪري تون پنهنجو ان علائقي جا جيڪي جنسون آهن، جانورن جون نر ماديون سڀني کي گڏ ڪر جيڪي مومن ويها. جڏهن ويهاري پيو ته پٽ به ڀرسان بيٺو ته الله ٿو چئي وهي ته جڏهن شروع ٿي ويو ته نادا نوح ابنه پٽ کي سڏ ڪيائين بابا هيڏي آ پٽ. چئيس ٿو ته يا بني ارڪب معنا، چي اچ ويهه، ولا تڪن مع الڪافرين، جيڪي ٻاهر آهن، جيڪي نه ٿا ويهن، ڪافر آهن، انهن مان نه ٿي. ته پٽ چئي ٿو، قال سآوي الي جبل يعصمني من الماء، چي بابا سياڻين ائين نه ڪيو، هي پهاڙ آهي نه مٿي، مان هن پهاڙ تي چڙهي ويندس، ايترو پاڻي ڪونه ايندو. ته پيء چئيس ٿو، عليه الصلوة والسلام، قال لا عاصم اليوم من امر الله الا من رحم، اڄ الله جي عذاب کان ڪو بچائيندڙ ڪونهي پاڻ جنهن تي رحم ڪري. وحال بينهم الموج ۽ پاڻي جو وڌيو آئي جو ڇولي ته ان جي وچ ۾ ٻنهي جي وچ ۾ ڇولي جو اچي وئي فڪان من المغرقين ته پٽ ان جو ٻڏي ويو. ظاهر آهي ته ايڏي ڇولي ۾ ڪير ٿو بچي. الله تعالي اڳتي هلي قيل يا ارض ابلعي ماءک والسماء اقلعي وغيض الماء الله تعاليٰ زمين کي چيو ته هاڻي اها ٻوڏ ختم ڪر سڄو پاڻي پيهي وڃ آسمان چيائين هاڻي وڌيڪ بارش نه وساء وقضي الامر الله جيڪو ڊسيشن ڪيو پورو ٿي چڪو واستوت علي الجودي ۽ اها پهاڙ جودي تي ٻيڙي اچي لهي ويٺي قيل بعدا للقوم الظالمين ۽ چيو ويو ته ظالمن جي قوم ناس ٿئي هاڻي جيئن نوح عليه السلام ٻيڙيء تان هيٺ لٿو پهاڙيء تي ته پٽ ته پيارو هئس ۽ ڪو پٽ ڪافر ڪونه هئس، رڳو پيء کي لاجيڪلي چوڻ نه ورتائين جو ويٺو نه ٻيڙي ۾، باقي ته پنهنجي پيء کي مڃيندو هو ته الله جو رسول آ. پيارو پٽ هئس. وناديٰ نوح ربه ته نوح عليه السلام هٿ کنيا رب ڏي، فقال ربي اي منهنجا رب سائين ان ابني من اهلي منهنجو پٽ اهل بيت آ، نبيء جو پٽ ته اهل بيت ٿيندو نه، وان وعدک الحق تنهنجو وعدو سچو آ، انت احڪم الحاڪمين تون حاڪمن جو حاڪم آهين. الله جواب ٿو ڏيس، قال يا نوح، نوح عليه السلام، انه ليس من اهلک تنهنجو پٽ اهل بيت مان ناهي، انه عمل غير صالح ان جا عمل صالح ناهن. هاڻي اهل بيت جي ڊيفينيشن ڇا آئي، هاڻي ٿا اسين پنهنجي ڳالهه ڪيون. زنا نه ڪندو، ڏاڙهي نه ڪوڙائيندو، سائين منهنجا پنهنجو حرام نه کائيندو، چوري نه ڪندو، ٺڳي نه ڪندو، ڪوڙ نه ڳالهائيندو، اهي نشانيون آهن. ته چئي ٿو نبيء کي چئي ٿو ته انه عمل غير صالح تنهنجي پٽ جا عمل صالح ناهن، انه ليس من اهلک هو اهل بيت مان ناهي. باقي فلا تسألني ما ليس لک به علم تنهنجي ڪري اهڙو مون کان ڪوسچن نه پڇجانء توکي خبر ناهي ڇو ته تنهنجي پٽ جا اعمال ته مان ٿو ڄاڻان توکي ڪهڙي خبر. اني اعظک ان تڪون من الجاهلين جي نه مڙندين ته توکي نصيحت ٿو ڪيان نه ته تون به جاهلن مان ٿي ويندين الله جو ايڏو وڏو نبي هوندي تون جاهل ٿي ويندين. ڌمڪي. ۽ الله تعالي اها قرآن ۾ ڳالهه ڪئي آهي چئي ٿو يا ايها الناس انا خلقناڪم ذڪر و انثيٰ مان توهان کي سڀني کي هڪڙي عورت مرد مان پيدا ڪيو آهي جعلناڪم شعوبا والقبائل توهان کي مختلف ذاتين ۾ ورهايو اٿم لتعارفوا ته جيئن هڪ ٻئي کي سڃاڻو هاڻي شفيع مند ڪير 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 کوڙ آهن چوندو لاکو ته ٿي سگهي ٿو ڪجهه مون تائين پهچو چانڊيو اوس تائين پهچو ته چئي ٿو مان توهان کي ذاتين ۾ ورهايو آهي تعارف جي لاء ان اڪرمڪم عند الله اتقاڪم ۽ انهن ذاتين ۾ عزت وارو ماڻهو اهو آ جيڪو الله جو وڏو پرهيزگار آ. عزت ذات سان ناهي پرهيزگاريء سان قرآن ٿو چوي ان الله عليم خبير بيشڪ الله ڄاڻندڙ آهي. تنهنجي ڪري حديث شريف ۾ رسول الله فرمايو ته ان الله لا ينظر الي صورڪم اموالڪم الله توهان جي نه شڪل ڏي ٿو ڏسي، نه توهان جي مال ڏي ڏسي، نه توهان جي ذات ڏي ٿو ڏسي، ولڪن ينظر الي قلوبڪم اعمالڪم الله توهان جي دلين ۽ توهان جي عملن کي ٿو ڏسي. اهي ڪائونٽ ڪونه ٿينديون. ترجمو ٻڌو، اهي ساڳي ڳالهه. تنهن جي ڪري رسول الله صلي فرمائي ٿو اربع في امتي من امر الجاهليه چئي ٿي منهنجي قوم ۾ چار شيون جهالت جون رهجي وينديون. لا يترڪوهن جيڪي ڇڏيندا ڪونه. اها ڪنهن جي پريڊڪشن الله جي رسول صلي الله عليه وسلم مسلم شريف حديث آ. فخر في الاحساب والطعن في الانساب معنيٰ ذات تي فخر ڪرڻ ۽ ٻئي کي وري گهٽ سمجهڻ ادا تون ههڙو آهين تنهنجي فلاڻي ذات اڙي تان ذات وارا اها ڪونه ڇڏيندا. و استسقاء بالنجوم ۽ وري پريڊڪشن ڪندا جيڪو آهي سو تارن کي ڏسي. نياحت ۽ جيڪڏهن ڪو گذاري وڃي ته پار ڪڍندا. چئي ٿو ڦل ناهي مايون خاص طور روئنديون آهن رڙيون وڏيون ڪنديون آهن ته ماڻهو چوندا ڏک اٿس. چئي ٿو جيڪڏهن اهي جيڪي مرڻ جي تهان پار ڪڍڻ کان لم تب توبه نه ڪندؤ قبل موت کان اڳ ۾ تقام يوم القيامت ته پوء قيامت جي ڏينهن تي انهن کي باهه وجهي ويندي جيڪا آهي سا ڏني ويندي جيڪا پنهنجو ان ۾ سڙندي اها مائي يا مرد. تنهن جي ڪري الله فرمائي ٿو ڪنهن جي به ذات کي خسيس نه سمجهو، ڪنهن جي به ذات کي اوچو نه سمجهو، ڇاڪاڻ ته سڄو ته آهي ان جي اعمالن تي. هڪڙو جيڪڏهن خسيس ذات جو آهي پر الله وارو آهي، بزرگ آهي، نماز ته ان جي عزت ڪيو. يا الذين آمنوا لا يسخر قوم من قوم چئي ٿو ايمارو ڪا ٽولي ڪنهن ٽولي تي ٺٺولي نه ڪري، ڪا ٽولي ڪنهن ٽولي تي ٺٺولي نه ڪري، عسيٰ ان يڪونوا خيرا منهن، ته ٿي سگهي ٿو توهان کان عملن ۾ ڀلا هجن، ونساء من نساء، ۽ عورتون ٻين زالن سين ٺٺوليون نه ڪن، ان يڪن خيرا منهن، ٿي سگهي ٿو اها عورتون انهن کان ڀليون هجن عملن ۾، معنيٰ اصل ڳالهه عملن جي آهي، توهان انهن جي ڪنڊيشن کي ڏسي ٺٺوليون نه ڪيو ته اي مائي تون وري ڪهڙي آهين، فقيرياڻي آهين، غريب آهين، فلاڻي آهين، نه. ولا تلمزوا انفسڪم ولا تنابزوا بالالقاب ۽ نڪي پاڻ ۾ هڪ ٻئي کي عيب لايو نڪي هڪ ٻئي کي بڇڙ سان اي ٽنڊا اي منڊا او چريا او ڪڪڙ اهي نالا نه ڏيو. بئس الاسم الفسوق بعد الايمان ايمان آڻڻ کان پوء بي دينيء جو نالو پوڻ خراب آهي. ولم ومن لم يتب جيڪو هاڻي انهن عملن کان توبهه نه ڪندو فاولئک هم الظالمون ته الله چوندو تان اهي به ظالم آهن. تنهن تي نوح عليه السلام کي جو الله دڙڪو ڏنو ته تنهنجي پٽ جا عمل صحيح ناهن، تنهنجو اهل بيت مان ناهي، جي نٿو مڙين ته تون به جاهل ٿيندو ته هاڻي جواب ٿو نوح عليه السلام ڏڪي ويو چئي ٿو قال ربي اني اعوذ بک مان توبهه ٿو ڪيان توکان معافي ٿو گهران ان اسألک توکان اهڙي سوال پڇان ما ليس لي به علم جنهن جي مون کي پٺ جي خبر ڪانه هجي والا تغفر لي مون کان غلطي ته ٿي وئي آهي هاڻي جيڪڏهن منهنجي مغفرت نه ڪندين وترحمني مون تي منهنجي رحم نه ڪندين اڪن من الخاسرين ته آئون سخت نقصاني واري مان ٿيندس معافي ٿو وٺيس. انهيء کان پوء وري الله تعاليٰ ٻيو قصو بيان ڪري ٿو ته اهڙا به هڪڙا ماڻهو موڪليائين جيڪي ماڻهن کي چوندا ته بابا تور ماپ صحيح ڪيو اليٰ مدين اخاهم شعيبا حضرت شعيب عليه السلام کي مدين جي ماڻهن ڏي موڪليو جيڪو انهن جو انهن جي خاندان جو هو قال يا قوم اعبدوا الله چيائين اي منهنجي قوم الله جي عبادت ڪريو ان کان سواء الله جو ڪو معبود ڪونهي ولا تنقصوا المڪيال والميزان ماپ ۽ تور ۾ ٺڳي نه ڪيو اني اراڪم بخير مان توهان کي ڏسان ٿو ٻين کان ته توهان شاهوڪار آهيو آسودا آهيو هاڻي الله اسان کي چئي ته پوء توهان اهو گيهه ۾ ملاوٽ نه ڪيو ۽ ڪڻڪ جي ٻورين ۾ اندر اهو جيڪو مٽي نه ڀريو ۽ توهان شين ۾ ملاوت نه ڪيو نقلي شيون نه ڏيو گوريون نقلي نه ڏيو پيسو اٿو ڪمايو ٿا کائو ٿا پر اهي ٺڳي ڇو ٿا ڪيو ماپ ۽ تور ۾ اني اخاف عليڪم عذاب يوم محيط ۽ جي نه مڙندؤ ته مون کي توهان تي خوف ٿو ٿئي ته الله عذاب جي ڏينهن تي جيڪو توهان کي وڪوڙي ويندو عذاب ويا قوم اوفوا المڪيال والميزان بالقسط تنهنجي ڪري اي منهنجي قوم ماپ ۽ تور ۾ قسط معنيٰ تارازي سڌي رکو ولا تبخسوا الناس اشياءهم ۽ ماڻهن کي شيون گهٽائي نه ڏيو ولا تعثوا في الارض مفسدين ۽ ملڪ ۾ اهو فساد نه ڪيو بقيت الله خير لڪم جيڪو حلال ڪمايو ٿا نه اهو توهان کي جيڪو بچي ٿو ان ۾ وڏي برڪت آهي ان ۾ وڏو فائدو اٿو ان ڪنتم مؤمنين توهان کي ايمان آهي وما عليڪم حفيظ هاڻي مان توهان کي ڏنڊا ته ڪونه ٺوڪيندس پر مان توهان کي قرآن جي ڳالهه ٿو ٻڌايان چئيس ٿو جيڪو آهي سو سندن نبي انهن کي چئي ٿو مان توهان کي ماريان ته ڪونه ٿو پر منهنجو ڪم آهي توهان کي پهچايان شيون تنهنجي ڪري الله اوفوا الڪيل والميزان معنيٰ تارازيء کي سڌو رکو هي ڏسو قرآن جهليو بيٺو آهي تائي سڌي حتيٰ ڪه ڏسو پٿر جي مٿان ٻه پٿر بيٺا آهن ننڍا ننڍا پٿر اهي به پاڻ کي سنڀاليو بيٺا آهن اهڙو عدل ڪيو اهڙو عدل ڪيو اهڙو انصاف ڪيو تنهن جي ڪري قرآن ۾ ويل للمطففين چئي ٿو جيڪي ماپ تور ۾ ٺڳي ڪن ٿا انهن جي لاء ويل ٿيندو ۽ وري هن جي ٻه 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 هن جون خاصيتون ٿو ڏسي اهڙن ماڻهن جون پهرين ته ماڻهن کي تور ۾ ٺڳي ڪندا الذين استالوا على الناس يستوفون پر جڏهن پاڻ اهي وٺندا شيون جڏهن تورائي ته وري پوريون ڪري وٺندا اوڏي مهل ٺڳي نه ڪرڻ ڏيندا تنهن تي هن قوم هن کي چيو ته قال يا شعيب اصلاتک تامرک ان نترک ما يعبد آباؤنا او نفعل في اموالنا ما نشاء چي هي هي ڪهڙو تنهنجي نماز ۽ تنهنجو دين آ جو اسان ڏي کڻي آيو آهين ته جيڪو اسان جي ابن ڏاڏن جيڪي طريقو شرڪ جو ڪيو مورتيون رکيون اٿن قبرون رکيون اٿن اسان ان کي ڇڏي ڏيون ۽ ٻيو ان نفعل في اموالنا ۽ ٻيو اسان ڌنڌو واپار ڪيون ٿا ان ۾ اٽڪلون هونديون ٽرڪون هونديون اهي اسان ڇڏي ڏيون انک لانت حليم رشيد باقي اسان توکي ڏسون ٿا انٽيليجنٽ آهين بردبار آهين سڌي رستي تي آهين اهو ڪهڙو ٿو طريقو ڏسين ته اسان جيڪو آهي سو ماپ تور ۾ جيڪو ماڻهن سان به اوهڙو ئي هلون تنهن تي چيائين شعيب عليه السلام قال يا قوم ارئيتم ان ڪنت علي بينة من ربي چيائين ته توهان ته ڏسو ٿا نه ته مان نيڪ شخص آهيان ۽ الله جي طرفان جيڪو آهي چٽي حجت تي هجان جيڪڏهن مان ان سان چٽي حجت هجان ورزقني منه رزقا حسنا ۽ پنهنجي پار کان چڱي روزي مون کي ڏني هجيس ته پوء توهان جو مان چيو ڪيئن مڃان؟ ما اريد ان اخالفڪم جنهن کان توهان کي مان جهليان ٿو مان اهو ڪم ڪيئن ٿو ڪري سگهان جو توهان کي مان جهليان وري مان ساڳو ڪم توهان جي چوڻ تي ڪيان ان اريد مان صرف توهان کان اهو چاهيان ٿو الا الاصلاح ته توهان سڌرو ما استطعت جيڪو ڪري سگهو ٿا وما توفيقي الا بالله باقي الله جي فضل سان مون کي ڪا سگهه ناهي، عليه توڪلت مٿس ڀروسو ڪيم، ڏانهس موٽان ٿو، واليه انيب. پوء الله عذاب ڏنو، نه مڙيا، هاڻي اسان وٽ به ائين آهي نه. آهي ڪو ڪنهن دفتر ۾ ڪم جيڪو رشوت کان سواء نٿو ٿئي؟ ۽ رشوت ختم ڪرڻ وارا خود رشوت ٿا وٺن، پوء اهو ڪم ڪيئن ٿيندو ملڪ جو؟ ڪجهه ڪونه ٿيندو. اهو ساڳو سچويشن ٿيندي. پوء الله تعاليٰ کي ته اهو پسند ڪونهي ڪو ته غريب مرن، ڪورٽن جا چڪر ڪاٽن. پوء الله پنهنجو فيصلو ڪندو. الله کان اسين دعا ٿا گهرون ته الله سائين يا ته سڌارو ڪري، باقي سندس مرضي آهي. ولما جاء امرنا، پوء جڏهن اهي نه پيا سڌرن، الله چئي ٿو جڏهن منهنجو عذاب آيو، نجينا شعيبا والذين آمنوا معه برحمة منا، بس انهن کي مان ان عذاب کان بچايو جيڪي شعيب عليه السلام سان گڏ ايمان وارا ها، جيڪي برائيء کان روڪيندا، واخذت الذين ظلموا الصيحة، ۽ ظالمن کي اچي ڪڙڪي پڪڙيو، فاصبحوا في ديارهم جاثمين، ۽ گوڏن ڀر گهرن ۾ ڪري پيا، معنيٰ اهڙي ڪا رڙ نڪتي جيڪا وائبريشن ان جي اهڙي ڪا فريڪوئنسي هئي جو دل کي وٺي جو پڪڙيائين ته دل ئي ڦاٽي پئي. اها به فريڪوئنسي ٿي سگهي ٿي. اهو به الله جي عذاب جو قسم آهي. ڪان لم يغنوا فيها، ائين ختم ٿي مري وئي اها قوم ڄڻ ڪڏهن هن ڌرتيء تي رهيا ئي ڪونه ها. الا بعدا لمدين ڪما بعد ثمود، اهڙي طرح انهن جي مٿان ڦٽڪار هجي مدين جي مٿان جيئن ثمود قوم تي لعنت ڪئي وئي معنيٰ تباهه ٿي ويا. تنهن جي ڪري الله چئي ٿو هي جيڪو توهان کي مثال مون ڏنو آهي اهو الله اڄ به ڪري سگهي ٿو. ڪذالڪ اخذ ربڪ، اهڙي تنهنجي پالڻهار اهو توهان کي به پڪڙي سگهي ٿو، اذا اخذ القريٰ، جيئن هنن ٻين ملڪن کي، ڳوٺن کي پڪڙيائين، وهي ظالمة، جيڪي ظلم ڪندڙ ها، ان اخذه اليم شديد، پر جي الله جي پڪڙ ايندي ته ڏکوئيندڙ عذاب آ، ڏاڍي تڪليف ٿيندو، ڏاڍي تڪليف ٿيندي جيڪڏهن الله جو عذاب آيو. ان في ذلک لآيات، چئي ٿو هي جيڪي هينئر قرآن جون آيتون توهان کي الله سائين ٻڌايون آهن، قرآن ٻڌو ٿا، اهي توهان جي لاء نشانيون آهن. لمن خاف عذاب الاخرت، هي انهيء تي اثر ڪنديون جيڪي آخرت جي عذاب کان ڊڄن ٿا. ذلک يوم المجموع، اهو قيامت جو ڏينهن سڀني کي گڏ ڪرڻ جو ڏينهن آهي. له الناس، ۽ انهن کي ماڻهن کي گڏ ڪيو ويندو. وذلک يوم مشهود، ۽ انهيء ڏينهن سڀ حاضر ٿيندا. وما نؤخره الا لاجل معدودا، ۽ اهو قيامت ڪڏهن ٿيندي ان جو وقت مقرر آهي ۽ انهيء کي اسان نه ٿا ڍر ڏيون معنيٰ ٽائيم تي اهو ڪم ٿيندو. بريڪ وٺون ٿا. هاڻي آخري آهي ٽڪ. السلام عليڪم رحمة الله وبرڪاته پروگرام سحري ٽائيم ۾ مان آهيان شفيع احمد لاکو. ته الله تعالي فرمائي ٿو ته جيڪو عذاب يا قيامت جو ڏينهن ايندو وما نؤخره الا لاجل معدودا ته اهو مقرر مدت آهي اهو ايندو قيامت جو ڏينهن جڏهن اهو ايندو يوم يات بسم الله الرحمن الرحيم يوم يات جڏهن اهو ايندو لا تڪلم نفس الا باذنه ته الله جي مرضي کان ڪير ڳالهائيندو ڪونه نه ڪو ان جو آواز ٻڌو ويندو فمنهم شقي و سعيد پر اتي ٻه گروپ ٿي ويندا هڪڙا بدبخت ٻيا نيڪ بخت اهي جدا ٿي ويندا فاما الذين شقوا جيڪي بدبخت ٿيا ففي نار لهم فيها زفير و شهيق اهي باهه ۾ گهڙندا جيڪي اهي رڙيون ڪندي باهه اها رڙيون ڪندي دانهون ڪري انهن کي سڏيندي ۽ خالدين فيها ما دامت السماوات والارض ۽ جيترو وقت الله چاهيندو زمين آسمان رهن ٿا اهي جهنم ۾ رهندا الا ما شاء ربک باقي تنهنجي پالڻهار جي مرضي آهي جيڪو ڪري ان ربک فعال لما يريد ڇو ته الله جيڪو چاهي ڪري سگهي ٿو جيڪي گهرندو آهي سو ڪندو آهي. واما الذين سعدوا پوء جيڪي نيڪ ۽ نيڪ بخت ٿيا، ففي جنت اهي جنت ۾ ويندا، خالدين فيها جيترو وقت تنهنجي پالڻهار گهريو اهي جنت ۾ اهي جنت ۾ رهندا، پر جيترو وقت تنهنجو پالڻهار گهريو ان کان سواء آسمان ۽ زمين جي بقا هجڻ تائين منجهه سدائين رهندا، اها بخشڻ اڻ کوٽ آ، عطاء غير مجذوذ اها هنن کي جيڪا خوشيون آهن ۽ جيڪا جنت آ اها کٽڻ واري ناهي. فلا تڪ في مرية تنهن جي ڪري هن قصي ۾ توهان شڪ ته صفا نه ڪيو ڇو ته هي قرآن الله جو ڪلام آ فلا تڪن في مرية توهان هن ۾ شڪ نه ڪيو مما يعبد هؤلاء اي جيڪي الله کان سواء جيڪي شرڪ ڪن ٿا ما يعبدون الا ڪما يعبد آباهم من قبل اهو شرڪ انهن جي وڏن به شروع ڪيو انهن جي چوڻ تي ڪن ٿا ان کان اڳي وانا لموفوهم نصيبهم غير منقوص اسين کين اڻ کٽ عذاب جو پورو حصو ڏينداسين، تنهنجي ڪري توهان ان معاملي ۾ شڪ نه ڪيو، انهن کي سزا ملڻي آهي. باقي آهي ته اڃا جيستائين موت نه ٿو اچي چانسز آهن بچڻ جا. نبي ڪريم صلي الله عليه وسلم فرمائي ٿو، ما من عبد يذنب ذنبا جيڪڏهن ڪو ماڻهو گناهه جو ڪم ڪري ٿو يا شرڪ ڪري ٿو، فيحسن طهور وري سٺو وضو ڪري ٿو، ثم يقوم فيصلي رڪعتين پوء ٻه رڪعتون گهري، ثم يستغفر الله پوء رڪعت ٻه رڪعتون پوريون ڪري هٿ مٿي کڻي الله کي چئي ٿو الله سائين مون کان غلطيون ٿي ويون آهن مون کي معافي ڪر هاڻي مان وري نه ڪندس الا غفر الله له ته الله معاف ڪري ڇڏيندو. تنهن جي ڪر قل للذين لا يؤمنون باقي جيڪي پيغمبر نه ٿا مڃين تن کي چئين اعملوا علي مڪانتڪم پوء جيڪو ڪم ڪيو پئي ٿا نه تان پنهنجي جاء تي ڪيو انا عاملون اسان به توهان جي لاء حساب ٺاهيون ويٺا عمل ڪنداسين وانتظروا باقي انتظار ڪيو انا منتظرون اسان به انتظار ٿا ڪيون ولله غيب السماوات والارض آسمان ۽ زمين جو ڳجهه الله وٽ آهي اليه يرجع الامر ڪله ۽ سڀ ڪم جيڪي توهان ڪيو ٿا سڄو رڪارڊ الله ڏي موٽايو وڃي ٿو، فاعبدوه تنهن جي ڪر اهڙي الله جيڏو ايڏو پاور فل آ صرف انهي جي عبادت ڪيو وتوڪل عليه صرف الله تي توڪل ڪيو وما ربک بغافل عما تعملون جيڪي اوهان ڪيو ٿا انهي کان الله غافل ناهي. باقي الله چئي ٿو ته هي مان قرآن توهان کي ڏنو انا انزلناه قرآنا عربيا لعلڪم تعقلون چئي ٿو هن کي قرآن کي مان عربيء ۾ نازل ڪيو آهي ته جيئن توهان هن کي سمجهو ڇو ته انهيء عربيء ۾ ڇو نازل ڪيو اٿئي عربيء ۾ انهيء لاء ته هي عربي زبان چينج نٿي ٿئي انگريزي شيڪسپيئر جي انگريزي توهان اڄ معنيٰ ڪونه ٿا ڪري سگهو شاهه لطيف جا جيڪي شعر آهن 50 60 پرسينٽ اسان کي سنڌي معنيٰ ئي نٿا ڪري سگهون ڏکي آهي ساڳئي نموني سان زبان ۾ تغير تڪڙو ٿو اچي. شاهه لطيف ڪيڏو پراڻو آهي، سئو ٻه سئو سال ۾ ايڏي سنڌي چينج ٿي وئي آهي جو اسان ان جي معنيٰ نٿا ڪري سگهون. گهڻا ڪري به سگهون ٿا پر الحمدلله عالمن ان جي ڊڪشنريون ٺاهيون آهن، ڏکين اکرن جون معنائون وڌيون اٿئي. پر هي قرآن هن جو شان آهي ته هن ۾ ڪا تبديلي نه آئي آهي. 14 15 سو سال کان پوء اها ئي عربي ڳالهائي ٿي وڃي، ڪا به هن ۾ نوان لفظ داخل ڪونه ٿا ٿين. تنهنجي ڪر هن قرآن عربيء جو ترجمو ڪرڻ اڄ به اها ئي معنيٰ ڏيندو جيڪو اڄ کان 14 سال اڳ ۾ معنيٰ ڏيندو هو. تنهنجي ڪر قرآن نه صرف عربي محفوظ آهي پر ان جي ٽرانسليشن به محفوظ ٿي وئي ڇاڪاڻ ته هر دور ۾ توهان هن جي معنيٰ ڪندؤ ته اها معنيٰ ساڳي رهندي. تنهنجي ڪري چئي ٿو ته مان ان کي انهيء لاء عربيء ۾ ڪيو آهي ته هي هن جي جيڪا پيورٽي رهندي ۽ توهان ان تي عمل ڪري ۽ ان کي سمجهندؤ. ولقد ضربنا للناس في هذا القرآن من ڪل مثل باقي هن قرآن ۾ توهان جي هن زندگي گذارڻ جا سڀئي پهلو انهن جي هدايت ڏئي ڏئيندائون لعلهم يذڪرون ته جيئن من نصيحت وٺو ڪا به توهان جو معاملو هن قرآن جي ڪٿان نه ڪٿان توهان جو حل ٿي ويندو قرآن جي آيت مان پر بشرطيڪ معنيٰ سان پڙهندؤ قرآنن عربين غير ذي عوج ٻيو ته هي قرآن جيڪو عربيء ۾ آهي ان جي اندروني معنيٰ ڪانهي ڪا لعلهم يتقون ته جيئن توهان الله کان ڊڄو. تنهن جي ڪري جيڪو آهي سو الله تعاليٰ کان مان دعا گهران ٿو ته الله سائين اسان کي هن قرآن کي معنيٰ سان پڙهي سمجهي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي ڇاڪاڻ ته قرآن جي عربي چينج ڪانه ٿي آهي هن جو زير زبر ساڳو آهي تنهن جي ٽرانسليشن به 100% صحيح ٿيندي ته انهيء کي توهان پڙهو. الله تعاليٰ مون کي ۽ توهان کي سمجهه عطا فرمائي. سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين ان شاء الله سڀاڻي وري ساڳي ٽائيم تي اڳتي قرآن کان سورة الزمر کان اڳتي توهان کي قرآن ٻڌائيندس مان. آمين.